محمد رسول اللہ الحمد للہ رب العالمین والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بدا ہزار جان مقدس ترا فدا مدحت محمد بمقالتی لیکن مدحت مقالتی بمحمد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون پیارے بزرگوں دوستوں عزیزوں لکھ لکھ حمد مولا کریم کا دین دی بے شمار درود نبی سید صلی اللہ علیہ وسلم دے اللہ سونے دی حمد نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم